ماشاءالله ماشاءالله مان ته سائين پهريون دفعو جهاز ۾ چڙهيم. هاڻي سائين انگريزي خبر اٿس اسان ته انگريزي جا هوشيار، انگريزي مون کان پوء دنگ آ. جيئن جو اها نرس آئي، هي نرس اصل ۾ ايئر هوسٽس چئبو آ هن کي جٽ، ايئر هوسٽس جيئن جو آئي مان چيومانس Excuse me how are you؟ چيائين ته fine thank you, what is the problem؟ هي وري جيئن جو ڊش اچي چانورن جو ڏنئي، اسان وري کائون پيا ته هن کي لڳي بک ٻي به، چانور ويس ختم ٿي ته هاڻي نرس کي انگريزي ۾ سڏ ڪيئن ڪري ڄٽ ته آهي نه دڪ ٿي. هاڻي انگريزي نٿي اچيو ته دبئي ڇو آيا آهيو؟ هتي ڇڙو انگريزي ڳالهائبي آ پٽ. انت مان هن کي انگريزي ۾ ڳالهايو مان please. Please come here sister which in the encyclopedia in the what is the problem he is the rice in once again تڏهن هوء ٻيهر چانور کڻي آئي آ هن کي ڏنا اٿئي انگريزي نٿي اچيو ته ڇو آيا آهو. بابا ڪراچي ايئرپورٽ تي ئي ٿيو ائين جو 4-5 خواجه سرا مليا هن کي ڏسي ڪري مون کي ٿا چون اسان جي گر کي ڀلا دبئي ٿا وٺي وڃو ڇا. واه واه. ان کان پوء جهاز ۾ ويٺو. جهاز ۾ ويهڻ سان ئي ننڊ پئي ويو. پهريون کونگهرو هنئين ته سڄا پئسينجر پريشان ٿي ويا. وري جڏهن ٻيو کونگهرو هنئين ته پائليٽ اعلان ڪيو اسان جي هڪ انجڻ بند ٿي وئي آهي پنهنجي هوشياري پاڻ ڪيو. وري جيئن اٿيو آ اٿڻ سان ئي هن وري محسوس ڪيو ته مان لاڙڪاڻي جي جلباڻي ڪوچ ۾ ويٺو آهيان. هڪل ڪري چئي ٿو، استاد پمپ تي روڪجانء ننڍو پيشاب لڳو آ. توبه توبه الله پناهه ڏي. ايئر هوسٽس جهاز ۾ بيٺي ان کي ائين ڪلهو هنئي. ايئر هوسٽس چيس ڪيا ڪر رهي هو؟ چيس سنڌ يونيورسٽي مان بي ڪام ڪر رها هون. اڙي توهان کي اها خبر ناهي ڪراچيء ۾ منڊڪائي گهمي پيو ائين منڊڪائي گهمي پيو. مان اڙي منڊڪائي ڇو ٿو گهمين؟ چي يار هڪڙو همراهه منڊڪائي گهمي پيو ته ان کي پيسا پيا ڏين، مان چيو متان مون کي به پيسا ڏين ته. اڇا پاڻ اسان جيئن دبئي ۾ لٿاسي دوستن اسان کي رسيو ڪيو ويٺاسي ماني کاڌي سي دبئي ۾ ڪجهه ڪلاڪ گذريا ويهڻ کان پوء سڀ دوست آيا فوٽوگراف ٿين پيا انٽرويو ٿيا هي اٿي منهنجي ڪن ۾ مون کي چئي ٿي. 4 ڪلاڪ ٿي ويا آهن دبئي ۾ ڪو فقير نظر نه آيو آهي مان پنڻ وڃان؟ ماشاء الله صبح جو آفيس وڃي پيو هي موٽر سائيڪل هٿ ۾ ڪاهي پيو وڃي مان چيومانس حيدر ڳالهه ته ٻڌ تنهنجي موٽر سائيڪل خراب آ ڇا؟ چي نه. مان ڀلا پنچر آ ڇا؟ چي نه. مان چيومانس ڀلا گاڏيء ۾ پيٽرول ڪونهي ڇا؟ چي نه پيٽرول ته اٿس. مان چيومانس پوء هٿ ۾ ڇو ٿو ڪاهي وڃين؟ چي يار پيٽرول مهانگو آ ان جي ڪري. موٽر سائيڪل هٿ ۾ ڪاهي پيو وڃي. مان چيومانس حيدر ڳالهه ته ٻڌ تنهنجي موٽر سائيڪل خراب آ ڇا؟ چي نه. مان ڀلا پنچر آ ڇا؟ چي نه. مان چيومانس ڀلا گاڏيء ۾ پيٽرول ڪونهي ڇا؟ چي نه پيٽرول ته اٿس. مان چيومانس پوء هٿ ۾ ڇو ٿو ڪاهي وڃين؟ چي يار پيٽرول مهانگو آ ان جي ڪري هٿ ۾ ٿو ڪاهي وڃان. دبئي جا ماڻهو خاص ڪري کائڻ پيئڻ جا شوقين آهن. عربي ماڻهو کائيندا پيئندا آهن، باقاعده کائيندا پيئندا آهن. هن جيئن ڏٺو ته اهو سنجي جنهن قسم جي طريقي سان کائن پيا، وڏن ٿالهن ۾ کائن پيا ۽ کاڌي پيتي گهراڻي جا ماڻهو آهن ته هي ڏسي انهن کي راڙو ٿو هڻي. اسان به ڳوٺ ڏي کاڌي پيتي گهراڻي جا ماڻهو آهيون، اهڙي ڳالهه ناهي. اسان کي ايڏي وڏي پليٽ ۾ ٻوڙ ڏيندا آهن جو اسان هڪ ٻوٽي کائڻ کان پوء ٻي ٻوٽي تي اسان ٻيڙي تي ويندا آهيون. مان چيو اڙي ايڏي ڊاڙ؟ چي اسان جي چاچي جو جيڪو موت ٿيو اهو ٻٽالو سان ترڪي ڪري ٿيو هو. مان چيو يار خدا کي مڃ. چي گهر اسان جو ايڏو وڏو آهي جو اڱڻ کي اسان گهمڻ جي لاء اسان کي F-16 جي ضرورت پوندي آهي. حالانڪه حقيقت اها آهي ايترو ننڍو گهر اٿن جيڪڏهن هنن جي ڀت تي توهان ڪوڪو ٽوڪيندؤ نه توهان هينئر پٺي تي لڳندو. شاباس آ ڀاء مون کي خبر آ. زال مڙس ٻئي پنهنجي گهر ۾ ائين ويٺا اوچتي چور آيس. چور جو آيا ته هن کي به ڪرسيء سان حيدر کي به ٻڌئون گهر واريء کي به ڪرسيء سان ٻڌي ڇڏيائون. هي چوي پيو هن کي نه ٻڌو، منهنجي زال کي نه ٻڌو، مهرباني ڪري هن کي ڇڏي ڏيو، اها وڃي، اها وڃي. چورن چيو ته ڀلا زال سان ايڏي محبت اٿي ڇا؟ چي نه منهنجي ناهي، منهنجي اچڻ واري آ، پادر کائيندم. ٺيڪ آ جڏهن تون اها ڳالهه ٿو ڪرين ته ڀلا هڪڙو ڪراچيء ۾ هڪڙي ٻار ڏاڍي ڪئي. هي پنهنجي وائيف سان پارڪ گهمڻ ويو. هي جيئن گهمي پيو ته هڪڙو ٻار ڀڄندو آيس. هن کي ڏسي چئي ٿو، چاچا ڪلهه جيڪا مائي وٺي آئين اها وي آء پي هئي. هي ۽ هي خبر اٿو نه هتي وري خبر اٿو دبئي ۾ ڪموٽ سسٽم آ ٽوٽل هي تڪڙو تڪڙو هي ڪموٽ ۾ اندر جو ويو ته ڪموٽ تي نانگ ويٺو نانگ چيو ته اچو ڪيو چي نه نه توهان ڪيو اسان کي توهان کي ڏسي اسان جو ويهي ويو. توبه الله سائين معافي ڏي. پنهنجي گهر واري چيس ڀلا شادي کان اڳ ۾ توهان نه ٻڌايو ته توهان سگريٽ به پيئندا آهيو؟ چي تو ٻڌايو يا تون رت به پيئندي آهين؟ ڪراچيء ۾ بس ۾ ويٺو، دريء واري سيٽ کان ائين ويٺو، همراهه اچي ڀرسان ويٺو ته چيو ڀائي جان هوا ڇوڙو. هن اهڙي هوا ڇڏي هن همراهه بس ئي ڇڏي. ٻڌاء ٻڌاء ڪر. Education is the compulsory is the nonsense is how idiot is the Balaji of انگريزي ڄٽ کي اچي ئي نٿي تنگ ڪندي. هن جي انگريزي توهان نٿا سمجهي سگهو هي جيڪو به انگريزي ۾ چئي ويو مون کي خبر آهي. هن ٻڌايو ته منهنجي پوري فيملي کي پويان ڪامڻ ٿي ويو مان اڪيلو بچي ويو آهيان. What is the problem in the encyclopedia who is is what is what in which class do you study in the perfect of the nonsense in the military of the in the education of the Dubai. معنيٰ عقل لڀي نه پگهار وڌي. انگريزي پڙهو ٻه ٽي درجا پڙهو آ ڳالهه ٿي نه. The last generator science of educational system of the haemoglobin. معنيٰ سوٽي هجي ساڻ ته گڏهه گوئي نه ڪري. يار يار وڏي آ ڇڏي تون ته. اڇا هن جي پاڙي ۾ فوتگي ٿي وئي. چڱو مڙس ڪري هن کي همراهه ٿو چئي، بابا مان اڪيلو آهيان، سڄو سسٽم تون ڪجانء، جيڪي به پئسا آهن، جيڪو به بل آهي مان توکي ڏيندس. پهريون بل ۾ ڪفن جا 20,000 لکيا. هن چيو ته ڀائي ڪفن جا 20,000 رپيا خير ته آهي؟ چيائين سائين گرنٽي آهي جيڪڏهن 20 سالن کان پوء به سوراخ ٿئي ته اسان ٻڌل آهيون. ها ها شاباس آهي خبر آهي. هاڻي وري مان به ٻڌايان. پيء چوي پيو هن کي، چي پٽ اسان وارو دور ڏاڍو ڀلو هيو. 50 رپئي ۾ چانور به وٺي پيا اچون، کنڊ به کڻي پيا اچون، اٽو به کڻي پيا اچون، کير به کڻي پيا اچون ته هي پيء کي چوي ٿو بابا اهو توهان جو ٻيو دور هو، هي ٻيو دور اٿو، هاڻي هر جڳهه تي سي سي ٽي وي اٿو، متان پڪڙجي نه پئو. اها توهان جي ڳالهه صحيح آهي، هن وقت دبئي ۾ اسان موجود آهيون. نه نه اسان جا ڪوٽيا آهيون ڇا اسان کي ڪنهن چيو آهي ته اسان ڪوٽيا ۾. نه مان اهو توهان جي ڳالهه نٿو چوان پرابلم هي آهي ته هي هاڻي مسئلو هي آهي ته مان هتي ئي ٿو ڦٽي ڪيان. اڙي يار هتي ڇو ٿو اچين دماغ خراب ٿي ڇا هتي نه اچ هتي فائن لڳندو دبئي آ هتي دبئي آ منهنجا ابا دبئي آ. هتي ته ڳالهه ٻڌ هڪڙي ڏينهن ۾ سڌري ويا آهيو اتي 40 40 سال اٿن نٿا سڌرو ڇو. فائن جو ڀؤ ٿو ٿئيو ته منٽ ۾ توهان کي کيسي ۾ پئي ان ۾ توهان ڊسٽ بن ڳوليندا ٿا وتو خدا کي مڃو ائين ئي هتي به غيرت ڪيو بابا ڪڏهن به ڇا اوڏي اچو پنهنجو وطن آ پنهنجي سنڌ آ ان کي ائين ئي اجاگر ڪيو جيئن دبئي آ. اها ڳالهه صحيح آ پر هي ته Dubai is the co education is the natural beauty is the artificial you are the nonsense. ڳالهه ٻڌ ٿوري ٿوري انگريزي بچاء وري واپس جهاز ۾ هلڻو اٿئي وري ايئر هوسٽس سان به ڳالهائڻو اٿئي. ها بهرحال توکي ته ڏاڍي تڪليف ٿئي ٿي. ڳالهه ته ٻڌ هي جهاز ۾ جو اچي ٿو ته ڪم سي ڪم انگريزي سکڻ کپئي. توسان جاتي انگريزي نه اچي ته تون مون کان پڇا ڪندو ڪر منهنجا ابا ائين ڇو معنيٰ جهاز ۾ چڙهو ٿا هر هر ان کي چوي ٿو ته ميڊم ميڊم واش روم ڪاٿي آ تنهنجو ڪهڙو ڪم جهاز ۾ ويهبو آ هر شيء پروگرام ڪري پوء نڪربو آ. تون منهنجي ڳالهه ٻڌ. ڏس هي به ڏس نه هي پنهنجا ماڻهو ويٺا نيچرل بيوٽيون ايجوڪيشن وارا ماڻهو. هي ته مان پنهنجن انهن ڀائرن جو ڀينرن جو احترام ڪيم جنهن جي ڪري توکي ڇڏي ٿو ڏيان.